ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج. ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج. ڪنهن ڪنهن ماڻهو منجهه، اچي بوء بهار جي. اسٽيج تي ويٺل سڀ معزز مهمان، اسان جا صحافي حضرات، علمي ادبي صفي سان تعلق رکندڙ ۽ پڙهيل لکيل اسان جا دوست، اسٽيج تي ويٺل ٻارڙا ۽ انهن جا والدين، هي سڀ اسان جي اسٽيج جي سونهن آهن، هي سڀ سهڻا آهن، ان سڀني مان خوشبو اچي ٿي. هي ڪلچر ڊي، ثقافتي ڏهاڙو، اسان جي سنڌ ۾ هر سال ملهايو ويندو آهي ۽ ان ۾ اسان پنهنجي ثقافت جون جيڪي به شيون آهن اهي اجاگر ڪندا آهيون، چاهي اهي اسان سان شخصي هجن، چاهي گهر جون هجن، چاهي ريتون هجن، رسمون هجن، جيڪا به اسان جي رسم ريت رواج آهي ان کي اسان اجاگر ڪندا آهيون ۽ پنهنجي ٽيبلو جي ذريعي ٻارڙن جي ذريعي اسان ظاهر ڪندا آهيون. سنڌ سلامت ساٿ سلامت وڏي مهرباني. جنهن جون سونيون هي ٽڪريون ۽ خوشبو مٽي آهي. جنهن جون سونيون هي ٽڪريون ۽ خوشبو مٽي آهي. سنڌ مون کي.